يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنچە سىلەرگە 2020-يىل 12-ئاينىڭ 4-كۈنى، ھەپتىگە جۈمە. يۇقىرىقىسىنىڭ داۋامى، 5-بەت. ۋول كوچىسى مەبلەغ سېلىش بانكىسى بۇ ئىشنى بىلەمدۇ؟ ئەلۋەتتە بىلىدۇ. لېكىن بۇنداق ئىشلارنى باشقۇرمايدۇ. چۈنكى زىيان تارتىدىغان پۇل ئۇلارنىڭ يانچۇقىدىكى پۇل ئەمەس. ئامېرىكىدا ئاددىي پۇقرالارنىڭ مەبلەغ سالغان پۇلىدۇر. مەبلەغ سالغان ئاددىي پۇقرالار زىيان تارتىدۇ. ۋول كوچىسى مالىيە گۇرۇھى ھەر قانداق يوللار ئارقىلىق جۇڭگو شىركەتلىرىدىن پايدا ئالالايدۇ. مەسىلەن، سېتىپ بېرىشتە ھۆددىگە ئېلىش پۇلى خىراجىتى، مەسلىھەتچىلەر خىراجىتى، جامائەت خىزمەت ھەققى خىراجىتى، قانۇن مەسلىھەتچىلىكى خىراجىتى، ھەتتا چوڭ ئەمەس، ھېلىقى جۇڭگو گەي دەيدىغان، جۇڭگو گەينى يەنىمۇ دەيدىغان بىر ئۇقۇملاشقان بىر پاي چەكنىڭ ئىسمى باركەن. مەن ئۇنى تەرجىمە قىلالمىدىم، جۇڭگو گەي دەيدىكەن. قۇرۇقداپ قويۇپ، زور پايدا ئېلىش قاتارلىقلار. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىدا بازارغا چىققان شىركەتلىرى ۋول كوچىسى پۇل مۇئامىلە مۇناسىۋەتلىرىدە تايىنىدىغان ھاياتىي مەۋجۇتلۇق ئۈچۈن تۇخۇم تۇغۇپ بېرىدىغان توخۇ. كۆردىڭىزمۇ؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىدا بازارغا چىقىدىغان شىركەتلىرى ۋول كوچىسى پۇل مۇئامىلە مۇناسىۋەتلىرىدە تايىنىدىغان ھاياتىي مەۋجۇتلۇقى ئۈچۈن تۇخۇم تۇغۇپ بېرىدىغان توخۇ. ۋول كوچىسى مالىيە گۇرۇھى بۇنىڭغا چاپلىشىپلا ئالغان. گويا جۇڭگو شىركەتلىرىدىن پۇل تېپىش، ئەمەلىيەتتە ئامېرىكىدا مەبلەغ سالغۇچىلارنىڭ پۇلىنى تېپىش، شۇلاردىن پايدا ئېلىش، بۇلارنىڭ مەنپەئەتىگە زىيان سېلىشتىن ئىبارەتتۇر. ئامېرىكىدا مەبلەغ سالغۇچىلار بولىدىغۇ، مەسىلەن، ھېلىقى چەك سېتىۋالىمىز، پەي چەك سېتىۋالىمىز دېگەنلەر بارغۇ، شۇلار مەبلەغ سالغۇچىلار، ئەمەلىيەتتە مەبلەغ سالغۇچىلارغۇ. جۇڭگو كومپارتىيەسى بايلىققا ئىگە بولدى. ئامېرىكىدا مەتبۇئاتلارغا ئېلان رېكلام مەبلىغى سالدى. جۇڭگو كومپارتىيەسى باي بولدى. ئامېرىكىدا مەتبۇئاتلارغا ئېلان رېكلامغا مەبلەغ سالدى. ئۆزىنىڭ نەتىجىلىرىنى تەرغىب قىلدى. ئىقتىساد تەرەققىيات نەتىجىلىرىنى كوز-كوز قىلدى. ھەتتا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەخلەت ئىدىيەلىرىنى تەشۋىق قىلدى. ۋول كوچىسى مالىيە گۇرۇھى ئامېرىكىدا سىياسەت ساھەسىدىكى نۇرغۇن كىشىلەر ئاچقان دەللاللىق شىركەتلىرى، جامائەت مەسلىھەت سوراش شىركەتلىرى، ئادۋوكات ئىشخانىسى ئىشلىرى، ھەممىسىنىڭ جۇڭگو كومپارتىيەسى ۋە جۇڭگو كومپارتىيەسى شىركەتلىرى بىلەن مۇناسىۋىتى بار ياكى بۇ پارتىيەگە مۇناسىۋەتلىك. ئورگانلارنىڭ ھەممىسى پۇل تاپتى، باي بولدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ پۇلى بۇ كىشىلەر ۋە بۇ ئورگانلار پۇل تېپىپ باي بولىدىغان مەنبەگە ئايلاندى. جۇڭگو كومپارتىيەسى بۇ كىشىلەر ۋە بۇ ئورگانلارنىڭ خۇداسىغا ئايلاندى. جۇڭگو كومپارتىيەسى پۇل تاپتى. ئامېرىكىدا كۇڭزى مەكتەپلىرىنى ئېچىپ، ئامېرىكىنىڭ ئالىي مەكتەپلىرىگە ئىدىيەۋى جەھەتتە سىڭىپ كىردى. ئامېرىكىدا پەن-تېخنىكا ئادەملىرىنى چاقىردى، توپلىدى. 1000 كىشىلىك پىلان بىلەن شۇغۇللاندى. جاسۇسلارنى توپلاپ، ئامېرىكىنىڭ سودا مەخپىيەتلىكىنى ئوغرىلىدى. تېخنىكا ۋە ھەربىي تېخنىكانى ئوغرىلىدى. پۇلى كۆپ، بايلىقى مول جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىگە كۆپ زىيان سالدى. تاكتىكا جەھەتتە ئامېرىكىنىڭ دۆلەتلىك ئورنىغا كۆپ تەسىر كۆرسەتتى. بۇ قېتىم ئامېرىكىدا چوڭ سايلامدا ھازىر پاكىتلار ئىسپاتلىدىكى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ چوڭقۇر ئارىلاشقانلىقى ئايان بولدى. ئادۋوكات سىدنېي پاۋېلنىڭ سۆزلىرىدىن ئايان بولدىكى، جۇڭگو كومپارتىيەسى سايلام بېلىتى ئوغرىلاشقا قاتناشتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىدا سايلامغا ئارىلاشقانلىقى ئاللىقاچان دەلىللەندى. ئادۋوكاتلار ھەرگىز پاكىتسىز سۆزلىمەيدۇ. بۇ دەۋاتقان بۇ ئادۋوكاتلارمۇ ئامېرىكىنىڭ ئادۋوكاتلىرى جۇمۇ. ھە، سىلەرنىڭ ھېلىقى ئادۋوكاتلار ئەمەس. ئادۋوكاتلار ھەرگىز پاكىتسىز سۆزلىمەيدۇ. مەن ئادۋوكات لىن ۋۇدنىڭ سۆزلىگەن سۆزلىرىنىڭ راست بولۇپ دەلىللەنگەنلىكىنى كۆردۈم. ئادۋوكات لىن ۋۇد بۈگۈن مۇنداق دېدى، پىرېزىدېنت ترامپنىڭ ئادۋوكاتى، ئامېرىكا ئىچكى ئۇرۇشقا كىرىپ قالىدۇ. جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكىنىڭ ئەركىنلىكىنى ئوغرىلاپ كەتتى. ھەمدە پىرېزىدېنت ترامپقا تەكلىپ بېرىپ، ئابراھام لىنكولن جىددىي ھالەت بۇيرۇقىغا ئىمزا قويغاندەك، سىزمۇ ھەم جىددىي ھالەت ئېلان قىلىپ، بۇ بۇيرۇققا ئىمزا قويۇشىڭىز كېرەك، دېدى پىرېزىدېنت ترامپقا قارىتىپ. ئەمەلىيەتتە بىر ئىشنى بىلىپ بولدى. يېقىندىن بېرى ئامېرىكا جەنۇبىي دېڭىز، تەيۋەن بوغۇزى، ھىندى ئوكيان ھەربىي ئورۇنلاشتۇرۇش ھەرىكىتى ئېلىپ باردى. ھىندى ئوكياندا ھەربىي ئورۇنلاشتۇرۇش ھەرىكىتى ئېلىپ باردى. خاتا چۈشىنىپ قالماڭلار. بۇ ھەرگىزمۇ كۈچنى كۆرسىتىش، كوز-كوز قىلىش ئەمەس. ئومۇمەن، دېمەك، ئۇرۇش ھارپىسىدىكى تەييارلىقتا. يەنى بۇ دېگەنلىك، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئۇرۇش پارتلاشتىن ساقلانغىلى بولمايدۇ دېگەنلىكتۇر. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.